زوردار تاڙين جي گونج ۾ علي گل ملاح ۽ سهراب سومرو. السلام عليڪم معزز خواتين و حضرات بخشڻ مهراڻوي صاحب جي وڏي مهرباني انهن جا قرب جو انهن مائيڪ ڇڏي نه ته هي اسان جو اهو ڪمپيئر آهي ماشاءالله قبرستان ۾ به شعر ٻڌائيندو آهي مردا اٿي ڪري چوندا آهن واه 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 ۽ ڪنهن به فنڪار کي اگر گهرائڻو هوندو آهي وڏي پروٽوڪول سان گهرائيندو آهي. ايڏي تعريف ڪندو آهي انهن جي وڏي تعريف ڪندو آهي جو فنڪار اهو بيٺي بيٺي پنهنجي ننڍن ٻارن سان ايندو آهي اهي ٻار ان جا جوان ٿي ويندا آهن. سائين جي تعريف نه کٽندي آهي. اسٽارٽ ئي اتان وٺندو آهي. هاڻي جنهن فنڪار کي گهرايان ٿو ڪراچيء کان ڪشمور، ڪينجهر کان ڪارونجهر تائين آواز جو پڙلاء ان جو گونجي رهيو آهي سڄي دنيا ۾. پٽيا فنڪار ويٺي ويٺي آخر فوت ٿي ويندو، ان جا ٻار جوان ٿي ويندا، اهي ايندا. ننڍي کنڊ جو تمام وڏو اسان جو ڪمپيئر، ڏاڍو زبردست شاعر ۽ هنن جي گهرائڻ جو اسٽائل ڏاڍو زبردست هوندو آهي، شعر سان گهرائيندو آهي، جنهن به فنڪار کي گهرائيندو آهي. سو هنن سوير هڪڙو شعر پڙهيو هتي آڪاش انصاري صاحب جو، جيئن وساري تون ويهي رهين او پرين، تون غمن ۾ نه مل پر خوشين ۾ تا. مون وري هن جي پيروڊي ٺاهي آهي. تون ملن ۾ نه مل پر موالين ۾ ته آ. منهنجي خطابن سان تنهنجو وڃي به ته ڇا. مان اڪيلو اڪيلو چلم ڀري ٿو سگهان پر ٻيلي اڪيلو ڇڪڻ منهنجي وس ۾ نه آ. اوهان جي زوردار تاڙين ۾ ماسي چپران. گهڻو ميوزڪ نه وڄايو استاد محمد خان گهڻو ميوزڪ نه وڄايو اندر جي رقاصه ٻاهر اچي ويندي. پهريون مڙس مان جو هن جي مهاٽ هيو محمد خان جي گذاري ويو. ماشاءالله هي سڀئي ماشاءالله ڪارا ڪپڙا پايا آهن توهان کي هن پروگرام جو افسوس هو يا ڪو. الله حياتي ڏين ماشاءالله. ماسي چپرا توهان جو ڪيئن اچڻ ٿيو آ. ابا مان کي ٻه ٽي ڪوئلا کپن پيا گهر جي لاء سيارو هو نڀاڳا ڏسي نه ته هيڏو سارو پروگرام ٿيو آ ثقافتي. ٻه ٽي ڪوئلا کپندا هي ته ٿر ڪول ۾ آئي آ فيلڊ ۾. پروگرام لاء آئي آ ابي کي چوان. پروگرام ۾ ته آئي آ پر ڪنهن سان گڏ آئي آهين. ناز سهتي صاحب سان. ناز سهتي صاحب جي ٽيسٽ ايڏي خراب. هو ته ايندو آ صنم ماروي سان گڏ ايندو آ، ريشما پروين سان ايندو آ، فائزه علي سان ايندو آ، توکي ڪيئن گهرائين؟ ابا حالات مهانگائي ڏسي ٿو ڪيڏي لڳي پئي آ. سڀاڻي سڀاڻي ڪا فنڪاره نه اچي ها ته مان ته ڪم اينديمانس نه گهٽ ۾ گهٽ. مان اسپيئر ويل آهيان سمجهو. اڇا ماسي جپرا اهو ٻڌاء ته هي گڏ توهان سان ڪير آ؟ توهان جو پيء آ؟ نه مان جو پر ڏاڏو آ. ظاهر آ مڙس آ مان سان گڏ آ پنهنجو پيء آ. مڙس ته. ڇو ڇا ٿيو؟ هي توهان جو مڙس آ. ڇو ابا ڇا ٿيس؟ ها ڇا ٿيو؟ هڪڙو ئي مڙس اٿئي. نه 15 16 توهان جن گهڻا ڪيا. مڙس هڪڙو ٿيندو آ هڪڙو مڙس ٿي. مون کي سمجهه ۾ نٿو اچي ماسي هن منهن هن جو اهڙو آ جهڙي شڪارين جي جيپ هجي. نه چئس ڪيڪڙي کي جيپ نه چئو. منهنجو مڙس آ پيارو هڪڙو ئي آ. پر ماسي تون هن سان پيار جو پرڻو ڪيو يا ارينج ميريج هئي ڇا هو؟ پيار جو پرڻو ابا. پيار جو پرڻو؟ ها ابا. هن ۾ ڇا ڏٺئي اهڙو؟ ابا هن ۾ نڪ ڏٺو. چوندا آهن جنهن جو نڪ ٿلهو هوندو آهي ماڻهو ڀلو هوندو آهي ماڻهو به ڪنو نڪتو. وڏي ڳالهه آ پيار جو پرڻو. جي ابا چوندا آهن ته پيار ڪيا تو ڊرنا ڪيا جب دانگي ملي تو تباهه ڪيا. بس ابا اها ملجي وئي اسان کان. هن جو ڀلا نڪ ويٺل ڇو آ ائين؟ بس ابا اونداهي جو زمانو هو. وڏا چوندا آهن جيئن پيدا ٿيو بجلي هوندي ڪونهي ڳوٺن ۾. جيئن پيدا ٿيو دائي کڻي ٻاهر رکيو هيئن دائي اٿي هيئن تري ڏنئي ته نڪ تي اچي ويس. اڄ تائين اهو ڦينو ٿي گهمندو اتي ٿو ابي کي چئو. اڇا ماسي چپران اهو ٻڌاء توکي ٻار ڪيترا آهن؟ 22 ابا. 22 ٻار؟ ڇو ابا؟ باقاعدي تون پيدا ڪيا آهن؟ نه ابا گوگل تان ڊائونلوڊ ڪيا. 22 ٻار؟ ها 22 ٻار. 15 ته ڀڳڙي فقير جي مهانڊي آهن. ماسي 22 ٻار، هڪڙو تنهنجو پٽ مان ڏٺو آهي دٻلو به آهي دٻلو. ها هي اعجاز فقير نٿو گهمي سيم ان جي مهانڊي. الله حياتي ڏيس مولا سائين. فقير اعجاز جي مهانڊي آهي. جي ها اعجاز فقير آهي ڪٿي؟ اعجاز فقير اهو سامهون ڪنڊ ۾ بيٺو آهي. اڇا اهو اعجاز فقير آهي. ها ها. اي الله حياتي ڏيس، مان ڏي سڀ گهمندو وتي پيو، مان سمجهيو ٿرين جي ڍڳي ڀڄي آئي آ. ڀلو ماڻهو آ، الله حياتي ڏاڍو ڏيس. سٺو ماڻهو آ، مون کي ته هڪڙي ڳالهه جي پريشاني آ، هي فقير اعجاز وينجهندو ڪيئن هوندو؟ ابا اهو وينجهندو ناهي، ٻڌو آ ته سروس تي ويندو آ. مان ته اهو به ٻڌو آ، سائين شهباز شاهه ٻڌائي پيو، ٿرڪول ۾ فيلڊ ۾ اگر ڪوئلو کوٽڻو هوندو آ نه، هن کان چار جمپ ڏياريندا آهيون، ڪوئلو به هٿ ٻڌي ٻاهر نڪري ايندو آ. الله حياتي ڏي ڪجهه ته ڪم اچي ٿو ابا. ابا بس اهي منهنجا 22 ٻار ٿي ابي کي چوان. 22 ٻار هڪڙي مڙس مان؟ ها ابا ڇو؟ سلام آ ماسي توکي، توکي تنهنجو مڙس ڀلا ڪندو ڇا آهي؟ ابا پنندو آ. جنهن جا 22 ٻار هوندا پنندو نه، باقي هتي فرحان انصاري صاحب لڳندو. پني ٻار پاليندو آ ابا. ماري ڇڏي ماسي فيملي پلاننگ جي ڪا خبر ناهي توهان کي ڪنهن ٻڌايو؟ سڄي خبر آ پلاننگ جي. ڇا هوندي آ فيملي پلاننگ؟ ابا پلاننگ هوندي آ پلاننگ ڪري سڀ کان پهريان ته پنهنجا جيڪو آ سو ٻارن کي ٻاهر ڪڍو. اڇا. پوء اتان موٽي اچو ٻاهرون هتي ڪمايو ملڪ کي لٽي وري پاڻ هليا وڃو اها هوندي آ فيملي پلاننگ. ماسي سمجهه ۾ نٿو اچي تون هن سان پيار جو پرڻو ڪيو آ هن کان ڀلو نه هيئي ڪنهن ڊاڪٽر سان شادي ڪرين ها. ڊاڪٽر سان شادي ٿي مانجي. پوء ڇا ٿيو؟ بس گونگهٽ مٿي کڻي سوئيون هڻندوسانء، تنهنجي اکين ۾ پيلي آهي، هوڏهن نه خبر ته مان لينس پاتا هڻان. پوء ماسي چپران، تون ٿر ڪول جي ڪنهن انجنيئر سان ئي شادي ڪرين ها. انجنيئر سان شادي ڪيان، ڪوئلا کارائي سڄي عمر. هو ڪندا سهڻين سان، مان سان ڪندا. پوء ڀلا ڪنهن وڪيل سان ئي شادي ڪرين ها. وڪيل سان شادي ٿي ابا. پوء ڇا ٿيو؟ بس گونگهٽ مٿي کڻي چي چپران، جيڪو چوندينء سچ چوندينء، سچ کان علاوه ڪجهه نه چوندينء. سچ چيومانس، ٻئي ڏينهن تي طلاق ڪشي وئي. هتي ڪيڏا ڪيڏا سهڻا گلوڪار گهمندا ٿا وتن ويچارا ڀڳڙو ناچيز جهڙا ڪنهن سنگر سان شادي ڪريان. 15 ٻار ڀڳڙي جهڙا ٿيا اڃا سنگر سان شادي ڪيان. سنگر سان منهنجي شادي ٿي. پوء ڇا ٿيو؟ گونگهٽ مٿي کڻي چئي ٿو سڀ کان پهريان قلندر جي ڌمال پوء جيڪي سنگت جي صلاح. مان چيو ڀڄ هتي ته رڳو راڳ ٻڌڻا پوندا. پوء ڀلا ڪنهن ناصحت جهڙي صحافيء سان ئي شادي ڪريان. صحافي سان مانجي شادي ٿي. پوء ڇا ٿيو؟ بس گونگهٽ مٿي کڻي اوڏي مهل فون آيس. چيائين بريڪنگ نيوز ڪنڊو ڏئي هليو ويو اڄ تائين نه آيو. ڀلا بخشڻ مهراڻوي جهڙي ڪنهن شاعر سان ئي شادي ڪريان. شاعر سان شادي ٿي مانجي. پوء ڇا ٿيو؟ سڄي رات شاعر ٻڌايائين. مان چيو شاعر ٻڌائي ٿو ٻار ڪٿان ايندا. ماسي چپران. سياستدان سان ڪنهن سان شادي ڪريان؟ ٿي سياستدان سان شادي. پوء ڇا ٿيو؟ گونگهٽ مٿي کڻي چي مان سان دانڌلي ٿي آ. مان قومي اسيمبلي جي ٽڪيٽ ڀرائي صوبائي جي ڪير ڏئي ويو؟ مان چيو نون ليگ وارا ڏئي ويا. ماسي چپران ماشاءالله تنهنجو برقعو ڏسي ڪري لڳي ٿو دبئي جو برقعو آ. ها ابا. باقاعدي امير ٿي لڳين تون. ها ابا مان امير آ. ملڪ رياض مانجو پيء آهي بيريا مانجي پيء ٺهرايو هو. اسان مسڪين آهيون ابا اسان کي ڪتي پالڻ جي وصيت ڪونهي. ايڏا غريب هو؟ جي ها ابا. پوء پاڙي ۾ چور وغيره اچن ته پوء؟ بس منهنجو مڙس ڀونڪي ڪري ڀڄائيندو آ. الله حياتي ڏيس. ماسي چپران تنهنجي حسن کي ڏسي مون کي هڪڙو شعر ياد ٿو اچي. ها ٻڌاء. کيس چئجو هتان گذر نه ڪري. ڇو ابا ڪوئلي جو کوهه هتي لڳل آ ڇا؟ شعر آ. ها. کيس چئجو هتان گذر نه ڪري. ڇو ابا هتي ڌاڙيل ڪونهن ٿر ۾ ڇو نه گذر ڪري؟ شعر آ ها پورو ته ڪرڻ ڏي. هل ٻڌاء. کيس چئجو هتان گذر نه ڪري. شام جي پهر تي ائين قهر نه ڪري. کيس چئجو نئين جواني آ. ساري شهر تي اهڙو قهر نه ڪري. هي اهو محبوب آ خودڪش بمبار آ. شعر تو تي ٻيو هڪڙو شعر ٿو. واھ واھ. سونهن تنهنجي سنگيت جهڙي آ. الله. گفتگو لوڪ گيت جهڙي آ. تنهنجي گهر جي ڀت تي هٿ رکيم پت ڪر مون لئه مسيت جهڙي آ. اهو تون ڀت تي هٿ رکيو. ها ڇو ڇا هو ٿيو. ڪلهه ڪري پئي آ. نڀاڳا توکي خبر ناهي غريبن جون ڀتيون ڪچيون هونديون آهن. هلو هڪڙو آخري شعر توکي ٻڌايان. جي. دل جي پرشوق دلاسن تي هليا آياسين. اهڙا شعر نه ٻڌاء. ڇو؟ منهنجو پيار ٿي ويندي پوء پنندو وتندين. آخري شعر. جي. دل جي پرشوق دلاسن تي هليا آياسين، نينهن وارن جي نياپن تي هليا آياسين، ڪنهن شهنشاهه جو فرمان اسان تي نه هليو، فرحان انصاري صاحب جي سلامن تي هليا آياسين. الله حياتي ڏيس. فرحان انصاري صاحب جي سلامن تي تون ايندو آ تنهنجون مايون به اينديون آهن.